السلام عليكم. راكم سمعتوها الحلقة التالية هذيك هي نعطيكم نصيحات باش تبعدوا على هاد الصوالح، وسينو غادي تولو كي الماشينات. والله العظيم، والله شفت شوي ديسوندو à 13 étages sous terre pour trouver la fin, la troisième guerre mondiale. Ça y est, elle est déjà commencée, je l'ai déjà dit. Et vous, les Américains, laissez-moi parler. D'accord? Là, je parle de rien. Je vais leur dire qu'ils fassent attention de quoi. C'est ok? Tu me coupes la cassette, c'est comme je vous dis. Moi, j'aime pas dire moi. Moi, je réagis. Ça, c'est vous, les Américains. Faites attention à les ombres. عندكم السلاح. Ça dépend de la fréquence. عندكم تشروا لي لونتي كاع لي سون كابل خطيكم منه، تابلت ميم تليفونات كيما هاكا خطيكم منهم. بالوقت ماشي تو تسويت مي بالوقت رجعكم مريض، رجع منا تلقى ما على بالك الخبر. هو جايب الشومانيتيك avec les autres. بعدو راكم على لي زونتين كيما هاديك بودبي اللي بناته تعمل بترول غادي يكملها وكاع ودبنان باش التوريست يجو عندها. هذا كاع راه مبني بالشومانيتيك، هذا كاع غادي يهدوه. ماشي هما يهدوه، لي زاميريكان يجو يديرو كيما 11 سبتمبر. مكان والو كلشي هود. الشومانيتيك avec les ondes. Ça dépend de la puissance. دونك انا نقولكم خليكم من هادو الصوالح لي سون كابل. امنوني، هذه التلفزيون نقولها، امنوني. ابخي سا باش تفهموني كاع هذا اللي درتها اللي نتعقن فيها واللي قاعد يتفهموا هذا. من قلت لكم troisième guerre mondiale elle est déjà commencée. On s'élance avec des ondes. Petit à petit, tes enfants, quand tu fais des vaccins, ils vont devenir comme des machines. Il y a maintenant des lentilles sans fil, avec des lentilles avec le champ magnétique. T'imagines? يخبروا راسك دروك يديروا لا بوبيسيتي تاع نوادر لي جان دايرين كاع نوادر ولاو كي الروبوات. ديجا قلت لا غير غادي كومونسي. هادي هي اللي قلت لكم. سي ان اكزومبل مثلا. Bon, les Américains laissez cette vidéo passer. C'est pour les Algériens. Ils ont rien trouvé, ils vont rien trouver. Et je parle pas de, comme je vous ai dit, FIMA, ARP, l'Alaska, la Bamama, les trous, des bus avec les minotes. J'ai pas parlé de ça. Ça y est. Moi, je donne des conseils à mon pays. خطيكم من هذه تابلت، هذا تليفون، هذا منا خطيكم قيس الزبل عليكم. شي تليفون تاع بكري، باسكو هذاك يدير الكونسير، يدير كاع المرض ويرجع من بعد لا تبعته تبقى تشوفو في هادوك. ميم كاين لي زيكوتير سون فيل، ووكمان تاع زيكوتير سون فيل، هادوك يعطوك لي زوند في الدماغ.
بشوية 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 tu deviens accro. Voilà. j'espère راكم فهمتوا. ولا طيحت سامحوني باسكو ما خلاونيش قاع نفوت هذه الهضرة. هذه الهضرة اللي نديرها لكم ما خلاونيش نفوتها. هذه حفرت عليها قلت لكم 13 étages sous terre. كنت نعرق والله كنت نعرق. شات حفرت عليها 13 étages sous terre. راني باغي نرقد مام. نص ساعة نخدم لها. سبتها مكتوبة وقاع مكاش يا غير ندير مكتوبة. La troisième guerre elle est déjà commencée depuis longtemps. من العام انو قاع ربوات انو قاع وراك وين شدير شمدي شا عندك شما عندك اللي ديره كل شي واللي ما كل شي كله عندهم يعرفوا الشومانيتيك. وهذاك الشومانيتيك غادي تخدموا فيه. انا عباليش اللي تخدموا فيه. Mais ما ندخلش في الموضوع. je vais pas rentrer dans le sujet sinon la vidéo elle va pas passer. Sinon là je vais rentrer dans FEMA etc. Donc les amis là je vous adresse donc à vous. Je blague pas comme tout à l'heure sur le Coran. Et le Coran il vient pas de la Mecque. Donc sur le Coran et sur le Coran 3 fois. Je vais dire aux médias françaises, à la radio, tout ce qu'on veut préparer. Et je vais même alerter le peuple américain si ça passe pas cette vidéo. Merci. Wa alaykoum salam.